كوس يوس هذا الشيخ عبد القادر جيلاني الزبردست سبحان الله تيوت صاحبي اللي ما شكنا تاس كوس هذا صلى الله چلو تين واقع لاغا واني تو خبر كوت واتو خبر كوت ها ها مشاهد كيا الله اشوس نو رشدارا پنس علاقه مس پن زمانك علامه علامه امين صاحب شوپياني رحمت الله عليه واستاد رشدار تي بوس جمعہ پڑھن تم نش تو یہ واقعہ تم نش بوزمت حضرت پیرانی پیر شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ بیان فرماون کیا بیانس مز فرمو تمو اخ لفظ اخ تروک تو ات کر تشریف کیا کر تشریف فرمو اچ اخ معنی یہ دیم معنی گوس یہ تریم معنی گوس یہ مجلس مز بیت علامہ ابن الجوزی رحمۃ اللہ علیہ سیدو سیون بیانس مز مز تمس صاحب زاد سیت کیا صاحب زاد اس پنس مالس ونن یا ابتا هل تدري ابو جان زان کو یہ یہ حضرت پیر فرما نام ادری کیا ادری ہم با جان یہ شاد تو فرمے اردا مانی کچھ چنا واریا مانی شنا اصل مسن بدی اشارہ یوت ضرب یضرب کیا ضربن اسی گردان ان کو نے مارنا کیا اس قرآن پاک سے اس رب بیاساک الحجر اے موسیٰ علیہ السلام یہ سے دستوار کنچی نا آس ان یک دب تراؤ سمندر اس کا یا حجر پہاڑ اس کا اتنی رن ناگ اس رب بیاساک البحر دب تراؤ سمندر اس تب بنی نوات ان میں کو ضربہ اس رب کو تین مارنا کیا آکے مانی نیرس نکیں ڈاک مانی بیان کرنا کیا وَضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ اتش لفظ یہ ہوئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَضْرِبْ لَهُمْ یمن لکن برونٹ کن کری وز بیان مثلا اصحاب وَضْرِبْ لَهُمْ مثلا اصحاب القریہ گاؤں والے ہوں واقعہ انک مانے کو ذرا بز راو آخ مانے لائن دب لائن بیاخ مانے درا بیان کرو بیاخ مانے درا بیاخ مانے کو پکن ویزا ضرب تم فی الارض فلی سالک مجورا ہم نام تقصر من الصلاة ایمان والے یلتا سفر کریو زمین اسمز نماز کریو قصر کیا کریو قصر کرنا سے چنو گا نا تائی تیاو لفظ زرابا خود کو رسمانی مارنا خود کو رسمانی بیان کرنا یہ کو رسمانی چلنا کیا درائش نا یہ تک گچت ہواریا مانی نیرن کا زرابا یا ذربو کھڑا کرنا کسی چیز کو بہرحال یہ تک گچت تو حضرت فرمو آخ مانی چوسی بیاخ مانی چوسی بیاخ مانی چوسی اردہ مانی کری کو بیان کس صاحب ذات چی دیون زیر کمیس ابو جانس یا بتا حل تدری نام آدری نام حضرت فرمو کنو ہی مانی چوسی کیا کنو ہی مانی چوس یا بتا حل تدری تو سلا آدری کیا گبرا یہاں چھنے پتا کیا شیخ ہوکر وہ مانی بیان پنچو ترت سات جی سات جی مانی کری کسی بیان اچھا ہیت مانی ہیت مانی کیا علیمی لدنی واسنے تمن سرداری اولیاء ماش لکٹ کا ایم پت فرمو کی مانی زہری مانا کیا وہیں بجو بہتنی سات جی کیا اکی کرن مانی بیان بہتنی کیا اللہ مگو خڑا کیا کمیز کرن ات کر کیا کرن اے عبدالقادر کیا اس کی پر چاسید بحث کرن چا حرام اس کی پر چاسید بحث کرن جلالی وصلہ سید شیخ عبدالقادر چی مانی درست علم حتا سیر تو قطب بن رن میں پوڑ علم اچکار قطب بنیوز کیا بنیوز اندو مگو شنے بہرہ